سرقولادي حالي مقدشو وحرم عينا عالي اللي بكي رادو مدنا عن دولة دفرو إلهي كوم الديدين مدنا عن فرش شعبك قضب كالبادنا وصفر كي قدومية قبل كي هيران عالي جايت عثمان هذا الذي سكفتن كاها سولو وينتي سخاب كي إهيد عرما بضان وكجرو سولو وو حتى نغو حسوبتان نغو صوبير كرانو شايا عرما صوماليا شركي سجلاتكو خبصادا ماشو كسو جارو كرانو شايا عرما صوماليا ويه سولو وماني ونكس برنامسك مالي لها جنرال كري إيران ويه حال واحد عاوا وضو أجنهاي مش خد عين وضو أجنهاي قد واحد كنا غطين وضو أجنهاي حوارا إن لخرين عين وضو أجنة أنت بدل أسكرا كنا مع تالي يري ورت على ون حريست سامالي قرش ما له مركي ماله واحد عان نو ولا بحافظ مجرد أقول دم بيسان سود دجنو قرقي الصاقة تحبض على السكه ويا أنت قواريش تدشوا إيه أنت حبض على السكر ده ندعم كأي كلا دم بين تلهين دلنا بقى واحد بضم بأنت حبض على سود دلنا waxaa raba waxa ina nadaam wax lagu badbaadiyo mar walba wax dhacaan meel walba adduunka ay ka dhacaan laakiin waxa la is dheeriyay xirfada iyo samata bixinta iyo qaabka loo wajoo taas la is dheeriyay hadda hubiyay ka soo qaataan waxa xafadeed jeef markii walaha dhacay maqloon laba u galiyo oo adiga dhishii ka soo qaadato shan u galiso oo la iska rido ay iska socoto waa wareer qaab loo samata bixiyo qaab loo soo afjaraa jirto ee waxa kale taas waa xawaaq dhinaca dawladda iyo nidaamka laga rabo dhinaca shacabka midaan leh walaalayaal oo ilaa laba sano hadda ka hor aan hadlay fiidiyowisha meesha ka baari kartay waxa idin dhihi jiray nin nabad helo aa baashaalo baashaalka iyo tumashada iyo meel cusub aan la fureenna keena iyo ha la joojiyo cadab aan leenahay waa ogna ayaguna way ogyihiin ma ahan marke niman khawaariija oo dad badan inay dilaan ay ka go'an tahay oo shacab iyo maata kala aqoonin inaa usul libsataano meelto masho u timaadiin ma aha waagi nabad la helo haddaan baashaalna ka warrama nabadda ka warrne haddii aadna keentaan un dagaalka galna ka warrama ma rabtaan waa la iska libisan yahay xamara la iska jooga tuuladii la deganaa shabaab looga soo qaxay haye madaxweynaha irid loo tuuray xilaan rabaa la leeyahay tuuladii lagu dhashay lama tigi karo soomaaliya waxaan ku arkay ninka isxuray oo soo dhinto soo dhaawacoo nabadda xilalku ku yaryihiin ninka shabaab tuuladiisa uga soo cararay ee muqdisho qaxootiga ku ah ee asoo baar qamri ku caweynaa la qarxinaana xilalku u badan taa naftirkeeda waxay rabtaa in si gooni loo fiiriyo oo la yiraahdo ninkii tuuladiisa soo xoreystaa xilalkii yimaada xasan sheekh oo yiraahdo laakiin ma ahan inuu xilalka siiyo kuwa soo qaxay oo soo cararay oo degaankoodii ka soo tagay kuwa degaankoodii xoreystayna xilku ku yaraado maaha dadka soomaaliyeed marka walaalayaal intii annagoo jallaato cunayna ama qamri caweynana la qarxilaha oo meela kale aba xasan sheekh leh oo magac kale ku qoraa la fure kaaliyana la dhihi lahaa maantan baxna isu soo xurayna kadib tamashaad ku imaana war hooy nin nabad haystaa tamashaade tala iga tahay aniga talada laakiin marka si sax loo sheegaa qaraar waayana waa ogahay dhaxda soo xirta shabaab maalintii soomaaliya laga waayo aan baashaalno waxaan umalayna warkaas cid kastaba u roonya laakiin haddaad rabto ina mahadka waan loo shabaab intu been ku sheega xamara nabada uu kiraa aad kalaab gasho lagugu qarciyo walaalow taas waxa waayin dagaalkan ku jirna qayb kama aha dagaalku wuxuu rabaa in laysu soo dhaqo nin walba tuuladiisa nabad ka soo dhigo kadibna meelaha la furo ququrxan isugu nimaado oo qofbu wuxuu raba cabo qayaarkiisa asaale taa marka taas uga baxo dadka ishooda u macalina heshiisku xataa inuu jabaan u sheegay way diideen gudoomiyihii hiiraan waa yimid waxyaala badana laga dheeha karaa dhowr qodob ugu muhiimsanaa qodob wuxuu ahaa horey hiiraan kula hadlay oo laga dareemi karaa hadday aqli lihiin inaan xagga wax jirin siyaasiyiinta idinku reerka ah iyo idinku awr kacsan ayagana shasheeyu ku awr kacsan warkaas waa fahanteen oo malayna haddaan wax qabsa tagna waa kuwa isla adinka hoyna wax qabsatiin rabina laydin soo dira waa kuwaasaad qabyaalad ku taageeraysiin waa lugaha lays qabana waa horey looma soconaayo waa waxaan kusoo gubanay waa naqaano idin yiri haddii ganacsi aad samaysood ku khasaartana laguma laabtay mid kale la sameeyaha uu ku yiri wuxuu idin yiri marka aan horey u socone na wada keena laakiin horey u socodka shasheeye aanan rabin aa ilmaadiirtiin idin soo hoggaansanaha uu idin yiri waa fahanteen oo malaynaa intaa waxa dheeraa wuxuu yiri xamaran tegey madaxweynihii soomaaliya iridda loo fafadhiyey wixii la weydiiyaana lacag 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 aheed uu yiri soomaanad garab waxaa midan hadda ka hadlaayo eh nin tuuladii ka soo qaxo naagtiisii shabaab waxbaro xoolihiisana qasho waa ninka xasan irid uu fadhiyo lacag lacag dhaha oo jayta sheegaayo madaxweynaha soomaaliya marka waxaa laga rabaa inuu yidhaahdo soomaaliyey ninkii gurigiisa nabad yahay xilligii ugu yimaado
كان جوريس النبات هين يو وحي ويدين ولا أنت جايتان كجورنا لكن ما دحوينها وحال الربعين وكالوجاز يا إشعوري يوم مدن يا إشعوري إنه ديبلوت نجا ما نقولنا واحد جرو على صحراء حمراء على صوت الجاي هتلا ده سلسكسو في فديستا شباب هذا تقول هذا وصل تكتمر كم كرات عين هتلا كبو دافع كو حلق رحيو وح كجرو تدولي قط شباب وح كشيء مخلي بس أون أرك أون تقال كلا دحين شباب مركزي خوف كستو سوماليا دودلا هذا أم لا يسو نكت هذه حوالا هذا مركز وصل تكتو حمر تمادي ونكو دافع عنيك يا عديك الشباب توقع شباب وحكومنا أما واحد كشجنا نقول هذا صدق هن يخان أما أنا ما مل شاك عبيني هسك قرحيو عن كل من منا دافع شباب وأكتهين أنا وأوجع ماخ عرور ودلي ماخ دمر هو يعني قد ودلي كوس مخرى يخاتين ومفرونة تجار شباب وحكم كو أنقف كستو صوماري إنه دل هذا دوم ليسو قال عادي مسج جواي مركات وساق حدو وهذا حمر جلا تقول نسينه عادي خدافة هو حوالا على الدرة بس ودلا يو شباب وهذا سمن هاي أنا سحرينه لعق لعق تعرفي هذا اللي يريد هذا لف نسيني مشاريع ده رادين نسين ده جان كنا نعكس واقع دينه جاي تشجع وقت الضرر مدعوينه نوع استوبت وينه قرطه أنا دتك سحرينه كيرته دتك سواق حينه كبدنته وينه ليه كره أنت أنا من تقولك إيمان ما كجرا ماي نقول بتقولي دي سمر كنا من نقطع وحكوس إيران وينه ليه كره أنا أريد جاي تعدان هو روسيا وده واحد دارا أنا أركي هرشا بلدي شباب كي رير أن كعب جريان حرم علينا وكيف جبوا إيش إذا هي معال الواحد اللي هرو ولي قد بدأ جاي تسوى مودة بيسن ولي بحواين وركو مركو عصبي الله مهلا لكن ما كان قيمين إذا كسيو وحجر جريك كوح حاران صور اللي يرادو أما شهر شورتا وبلوين من وجوكتو ووحي سودة جايو هرشا بلا أنت الدرعيو على كرشا بلا يفنان ده سوحرتو قرح دنوسو تورا جريك ما أنت مئمانين ما كرتينا لويري مجال دي وباورتي خادي ويصور لكو سعطا ورطة جاي تدونتي وعوه مهم سنة على كرشة بيلا للديدة جاي تماركو هاتلا لين عيسا فيري قفكي قرون كاكسو الدقو على كرشة بيلا كسو ماليا قرب سور ناجري ما انت ماركو حم مجال البردوين ايه قرون كيسو الوين تلقى ممنوعي على كرشة بيلا جاي تهدل كيسا نوحا كجورتي انت نسعوني ناكو قرابة وليدين سو اديك سدونا ورها كييلنا معنو مالينا مارك ولا اسمع سلامي واسعنا دتك واين قرتان فنانيده كرشابيل اي درعيده كرشابيل هدي بنانك جرون كلو عليي علنك الصوماليه بس لو نقول يا ليري جايت هذاك الدبلوماسيدي دتك مغالده كبخ علنك الصوماليه كي هيلي كرا او وتي وخي ماركي قف كرشابيل الله ايمانا يا لسو تور جري او لسو تور جرو فنانيد اي كوفي اي هاي ما انت جرونك ما اولين ولسخدي عد حوق وينو لو يخينا ايو عارن كي سوماليا إيو جايتو ورك الدبلوماسيين ها ماشا كموقت ورك ريهيران ورك جايتا دمي كمال لابان إنو سياسي قو سمتايمس دنتي سووطا لكن أصووط اي تاينو نو كجرطا اد كستو مركا دانا هاي نكاشا غاينيش تيدا نووضط لابا مالين سدح مالين بحطا عنكو روح ديرين عوا وعمريا لنجي واينا نيرا دا هاي واسعونا مسعونا دع دع مسعونا دع دع مركا أنا هو هذا لذا مركن بيجيستو ماشي كذي مداني ماشي وصعدان خوران كفهمة أنا هو ورقة جيتة أنا ريران وفسرها يو أنا فهمي نامو هيرشة بالله نف بختي ساسا وفهم ولا رجالو طبعا سنة أنا لهور تاجني ذي هيرشة بالله مرة بناء إدي ديدا سو متاعيري سي هذا تربتين هتشعلانه هيرشة بالله ديدا هو ديدا يا حتى سو شو هم إيمانين بس أفكار نجا مغشية جرتينو وفين كي ما تشلادو هاي ما هرتي شباب كبغرا كدي لاهبين كينا لعاقان سياو ما هذا نقاط كهاتي نهاني رادا بين ميه تاهير دي لقو بجري شايتا وركو ايدين دي ميه دي ما انت اللي يري على نير شباب يلالا ما انقلو اللي يري كان عسيق هورو والبو خساري متكلا انت جايبين هنا بلانتي هورو نور ديجيني بيش اللي حادي هذا داني بيش اللي حادي يكون جرتو ري رانو عومل اينا ما انت جيلينا داري قال هي عدي هاش مركز دشوا مشهد مال هذا عند هذا عدوك الجويس إيس إيدي هذا واحد جرو تطلع عليك سو جيتو ودين شيء جاي والله صادر صدق اللي يراده وردت كي عطشته عدينا قرابة الله جدك كل اللي هي مركز هو يدين يعبين أنت دش حتى كلا صادر صدق هو عدو أنت صادر صدق دنيا نكاري معنا ربو غير ربو هرجل هرج لا يدها عدوك هرج المسك عليك كرتين هرت مد هرج له وحي لا يدين قري هرت عاجن مسك عليك كرتين
إلا عوضنا ورك على صباح عيال دق دقني قفوا لبشة غدي سوا طوال ما عليش غير وايد السلامة.